Ин синаҳо бирён гашт аз дасти кӣ? Аз дасти марг. Ин синаҳо бирён гашт аз дасти кӣ? Аз дасти марг. Ин дидаҳо гирён гашт аз дасти кӣ? Аз дасти марг. Моро ғазаб карда Худо, моро ғазаб карда Худо, аз дӯстони худ ҷудо, ҳастем ғарибу бенаво, аз дасти кӣ? Аз дасти марг. Дар даштҳо овораам, дар даштҳо овораам, чун ғунчаи садпораам, худ бандаи бечораам, аз дасти кӣ? Аз дасти марг. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Бачаҳо хубен тинҷин? Ҳама ина мардуми тоҷику ӯзбек аёзи границара гузашта омадагиян. Иншоалло ба ҳами худ тарафи Москва хуянаш мекунем. На бобои умеда инҷа. Иншоалло ба ҳами худ ҳама гузаштагӣ 100% бе ягон депорт, бе ягон проблема омадагия ҳама иншоалло. Ина бояд ага карор омад. Ай граница. Короче, иншоалло азза ва ҷалла ҳамаш қӯйдавия. Чизе ки дар насиб боша, ӯро нодида намешавад бача. Ҳамаи намиё тоҷика, ҳамаш. Kia Rio, Corolla, Mazda, Toyota, Ford, Kia, Jiguzi, короче, науш Infiniti. Ҳама шафёро граница, ая. Бобои Лангарӣ ба ғарз аз оне ки фитобочка, душ, массаж, худи ҳиҷомаро мо ройгон барои мардум ба роҳ гузоштагем ва ҳамчунин метавонанд аз мо гиёҳҳои бо нархи арзони дастраса дастрас кунанд. Ина масалан фитосвеча барои простатит, хунугирифтагӣ ва ҳамчунин касалҳои занона, молочница, эрозия, кисти, миоми ва дигар ғайраҳо. Ина номеро, ина адресҳо. Биёем, мо дар Москва, метро Волгоградский проспект қарор дорем. Ман заҳрҳо нӯшидаам, ман заҳрҳо нӯшидаам, чашм аз ҳама пӯшидаам, заҳроби ғам нӯшидаам, аз дасти кӣ? Аз дасти марг. Гулгун қабо пӯшидаам, гулгун қабо пӯшидаам, сар дар кафан печидаам, дарё сифат ҷӯшидаам, аз дасти кӣ? Аз дасти марг. Ҳар дам зи ман фарёдҳо, ҳар дам зи ман фарёдҳо, фардо бигӯям додҳо, ман меравам аз ёдҳо, аз дасти кӣ? Аз дасти марг. Мискин сухан кӯтоҳ кун, мискин сухан кӯтоҳ кун, бархезу азми роҳ кун, ё шиква бар Аллоҳ кун, аз дасти кӣ? Аз дасти марг. Аз дасти кӣ? Аз дасти марг. Ҳазрат гуфтанд: ай мискин, аз ҷои худ бихез ва ин назму ғазали худта кӯтоҳ кун, зеро ки шояд ки болои ҳамин китобати ғазал боше ки ҳамон марге ки ту ёдоварӣ дорӣ болои ту ҳамла кунад, зеро ту намедонӣ ки марг дар кадом соат болои ту меояд. Албатта ба албат бачаи Умар Абдуллоҳ, худо раҳмат кунад Умара бо ҳамроҳи ин бачаш, ахаза Расулуллоҳ саллаллоҳу алайҳи васаллам биманкибай, рӯзе Расули Акрам аз сари шонаи ман дошт ва чӣ гуфт? Ва қола я ибна Умар, эй бачаи Умар, кун фи дунё кааннака ғариб ав обирун сабил. Бачаи Умар, ман бар ту насиҳате мекунам. Насиҳати ман ҳамин аст ки дар дунё мисли ғариб бош, ав обирун сабил, یا مثل که یک آدمی که از راه گذرانده هست و میرود راه را تمام میکند، مثل همون باش. در دنیا خطا یا رونده راه حس کن یا مثل یک غریب حس کن. حضرت وقتی میگه این نصیحت من گرفتم، و کان ابن عمر، و دائم همین بچه عمر چی میگفت؟ مردم میگفت اذا امسیت فلا تنتظر صباح و اذا اصبحت فلا تنتظر مساء. ای مردم، من از پیغمبر خدا یک نصیحتی گرفتم که بر شما خلاصه او را میگم. خلاصه این نصیحت پیغمبر این است که اگر شما در بیگاهی قرار داشته باشین، نفس خودتان تا سحر مهلت نتین. اگر بیگاه شما زنده باشین، شما 100% باوری نکنین که شما تا سحر زنده میمانین، همچنان باوری در دلتان پیدا نکنین. و اذا اصبحت، وقتی که اگر سحر شد تو از خواب خیستی، فلا تنتظر مساء، تا بیگاهی را جان خود مهلت نتی، تا بیگاهی را باور نکن که من زنده هستم، بلکه چیکار کن؟ خذ من حیاتک لموتک و من صحتک لسقمک. بسم الله الرحمن الرحیم. یاسین والقرآن الحکیم. صدق الله العظیم. چه خیلی که میبینید تماشابینان عزیز، قرآن کریم یعنی کلام الله با زبان تاجیکی، زبان عربی رو با کریلی یعنی با زبان تاجیکی نویساندگی‌اند و این چنین ترجمه با زبان تاجیکی دارد. شخصانی که میخواهند بار اول خواندن قرآن را شروع کنند، اگر از این گونه قرآن ها شروع کنید، بسیار آسان خوان و آسان فهم است و این چنین برای پدران و مادران و نزدیکانتان بسیار هم یک تحفه بهترین است. اگر تحفه کردنی باشید، از این گونه کلام الله یعنی از این گونه قرآن ها تحفه کنید، انشاءالله هم ثواب و هم بهترین تحفه می باشد. برای شخصانی که این گونه قرآن ها لازم است، و رقم های روی اکران بوده تماس بگیرید و هر کجایی که خواهید و شما روان میکنند. حضرت نصیحت کردن ما و شما را که از این خاطر این حیاتی که بالاش مرگ هجوم دارد از دست شما میگیرنش، از این خاطر برای روز مردنتان این حیات غنیمت بشمارین و این تن صحتی که قدم زنان به مسجد دوان دوان میآیین، این تن صحت هم غنیمت بشمارین برای روز چی؟ برای روز مرگتان. از این خاطر مسکینم گفتن تیزتر غزل بود کن، شاید که این مرگ نامعلوم است که این ساعت بالای من میاد یا ساعت دیگر. مرگ خود چی معنا دارد؟ مرگ در قرآن به نام موت، موت ذکر می شود که ترجمه فارسی زبان ما و شما موت این خود مرگ می دهد. مرگ چی معنا دارد؟ مرگ معناش همین است، هر جا که سری خدا پیش کرد اونجا بالای چیزی که اگر هجوم کرد اون چیز ناپدید و اون چیز از بین دور می شود. این مرگ هم تا مخلوقی هست که اگر بالای ما و شما که هجوم میکرده است، ما و شما را ناپدید و از بین می برده است. این معنای موت است، این معنای مرگ است. خدا در قرآن شاید ده ها جا، شاید زیاده از ده ها جا بر ما و شما تذکر می دهد، به ما و شما یادآوری می کند از موت، که من اولا افتتاح سخن ما میخوام از ترجمه آیت ها بر شما برسانم. نظر به سوره عمران میکنیم، آل عمران. اعوذ بالله من الشیطان الرجیم. کل نفس ذائقة الموت. تمام آن چیزی که صاحب روح است، صاحب جان است، صاحب حرکت کننده است، خواه از جنس آدم است، خواه از جنس جین است، خواه از جنس فرشته است، عاقبت مرگ را می چشد. این یادآوری خداست بر ما. هر کی آمد به جهان اهل فنا خواهد بود، بنده و باقی است خدا خواهد بود. بجز خدا دیگر هیچ زی روح در روی دنیا باقی نمیماند. فقط و فقط دنیا از خدا بود و باز به سوی خدا رجوع میکند. سوره نحل فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. خدا در سوره نحل چی میگه؟ فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. وقتی که اگر اجلهای شما، مرگ بالای شما که آمد، لا یستأخرون ساعة ولا یستقدمون، هیچ کس حق ندارد این مرگ که من فرستادم او را یک ساعت یا پیش پرتاید یا یک ساعت قفاش پرتاید. هیچ کس حق ندارد. اجل آمد به ساعت و به دقیقه و به ثانیه خودش باید که بالای بنده یا بالای چیزی نباشد هجوم خودش البته بکند. هیچ کس حق ندارد این مرگ از بالای آن چیزی که من روان کردم از بالای او بگرداند. نه یک ساعت پیشش کرده میتواند، نه یک ساعت قفا. روزی که اجل درآید از پیش و پسد، روزی که اجل درآید از پیش و پسد، شک نیست که مهلت ندهد یک نفست. بین روزی که اجل درآید از پیش و پسد، شک نیست که مهلت ندهد یک نفست. یاری نرسد در آن دم از هیچ کست، برباد شود جمله هوای و هوست. در اون ساعتی که مرگ بالای ما و شما می آید، یاری نرسد در آن دم از هیچ کست. هیچ کس بر ما و شما یاری دادن نمیتواند. اگرچه تمام پروفسورهای دنیا، اگرچه تمام دکترهای روی دنیا در بالای کسلی نشسته باشند، مرگ البته بر آنها هجوم میکند و این دکتر و پروفسور هم تا تماشا میکند، از دستش هیچی نمیآید، یاری رسانده نمیتواند. امروز مردم برای آنی که از مرگ بگریزند لازم شود به مسکو، لازم شود به اسرائیل و دیگر جاهایی که بهترین طبابتچی ها هست بر اونجا رفته میرسند. بهر چی؟ بهر معالجه درد. اگر او درد درد مرگ باشد، از اون جانب به همون اسب چوبین گشته می آیند. اونجا مرگ هست، در اونجا مرگ ما و شما را می یابد. خدا در قرآن چی میگوید؟ این تکونو یدرکم الموت ولو کنتم فی بروج مشیده. در کجایی که نباشید ای بندگان من، مرگ شما را مییابد، اگر چنده که شما در قصرهای مستحکم هم که بدروید. ولو کنتم فی بروج مشیده، اگر قصرهای مستحکمی که به منزله نوک سوزن سوراخی نداشته باشد، مرگ آنجا داخل می شود. مرگ در آنجا شما را البته می یابد. از مرگ گریز نیست. در دیگر جای قرآن سوره جمعه خدا چی میگوید؟ قل، این امر به سوی محمد بود صلی الله علیه و سلم، ای محمد قل ان الموت الذي تفرون منه فانه ملاقيكم ثم تردون الى عالم الغیب والشهاده فینبئکم بما کنتم تعملون. چی گفت محمد؟ گفت بر این مردمی که از مرگ میگریزند بگوشان. چی بگوشان؟ فانه ملاقیکم. شما از مرگ میگریزین، هر جا که گریختین مرگ از پیش روی شما میبراید. هر جا که میخواین روین مرگ از پیش چشم شما میبراید. از مرگ گریخته نمیشود. Дигар ояти Қуръон, сураи Мунофиқун, астаизу биллаҳ: вала тадри нафсун маза таксиб ғадда вала тадри нафсун биайи арзин тамут. Садақа Аллоҳу алазим. Худо чӣ мегӯяд? Вала тадри нафсун маза таксиб ғадда. Шумо намедонед, ки фардо ба сари шумо чӣ омаданист. Шумо намедонед. Вала тадри нафсун биайи арзин тамут. Шумо намедонед, ки дар кадом сарзамин шумо ҷона ба ҳақ таслим мекунед, инаш ҳам шумо намедонед. Дар куҷо шумо вафот мекунед, ҳеҷ кас намедонад. Ту намедонӣ, ки дар хонат назди фарзандот вафот мекунӣ. Ту намедонӣ, ки дар роҳ дар сафар вафот мекунӣ. Ту намедонӣ дар ягон маъракаи нон ҷона ба ҳақ таслим мекунӣ. Ту намедонӣ, ки дар роҳ ягон садамаи роҳ дучор мешавӣ. Ина ту намедонӣ. Ина ҳеҷ кас намедонад. Дар роҳи ҳазрати Сулаймон алайҳи салом буд, мегӯяд: ин ҷавон худ аз Миср буд, лекин дар кадом сарзамин Худо ҷони ӯро гирифт. Дар роҳи ҳазрати Сулаймон буд, мегӯяд: як ҷавоне назди ҳазрати Сулаймон омад. Гуфт: Сулаймон, гуфт, аз ту як хоҳиш дорам. Вақте ки мегӯяд ин ҷавон дохили хонаи Сулаймон шида буд, назди паҳлӯи Сулаймон, мегӯяд, Азроил барои зиёрати Сулаймон омада буд. Вақте ин ҷавон дохил шуд ва назди Сулаймон нишаст, ва ин Азроил, мегӯяд, ба ин ҷавон чунон ба як шиддати сахте нигоҳ кард ва баъди замоне рухсат аз Сулаймон гирифту гуфт: ман бадтар туро зиёрат мекунам. Ва мега Азроил нопадид шуд. Ин ҷавон, мега, ба Сулаймон гуфт: ин, гуфт, бар ман бисёр бо як шиддати сахте нигоҳ кард, ки дар вуҷуди ман ларза ва тарс пайдо шуд. Сулаймон гуфт: ман як хоҳиш дорам. Ман, гуфт, шаҳри Хитой мерам, ба нияти тиҷорат рафта истодам. Ҳамин бода амр кун, ки маро бурда бар ҳамунҷа бирасонад. Замонҳои Сулаймон Худованд мегӯяд дар Қуръон, ки тамоми бод, тамоми шамол, тамоми ҷину париву дев ҳама дар зери ҳамин итоати Сулаймон буд. Мегӯяд ҳазрат Сулаймон амр кард бодро, мисле ки имрӯз хеле ки як самолёт як одама ба як ҷои дига бурда мерасонад. Ин кори бодам ҳамин буд, ки инсона мегирифт, бар кадом маконе ки мехост бурда мерасонид. Мега ин ҷавона гирифт, бурда дар шаҳри Чин, ҳамун Хитой расониду гашта омад. Ва дар замоне, мега, Азроил назди Сулаймон ҳозир шуд. Сулаймон, мегӯяд, пурсонаш кардам: Азроил, ин ҷавона чӣ ин қадар ту ба шиддат нигоҳ кардӣ? Мега Азроил гуфт: ман дар ҳайрат мондум. Маро Худованд равон карда буд баҳри ана ҳамин ҷавон, ки ҷони ира ту дар Хитой бигир. Вақте ман назди ту омадам, ира дидум, дар ҳайрат мондум, ки охир бояд ҷони ира Худованд амр карда буд дар Хитой бигир, ин дар инҷа ҳаст. Локин амри Худо ки буд, ман дар Хитой расидум. Ба муҷарраде ки дар унҷа истодум, бод ҳамин ҷавона ба пеши ман овард. Ман ҷонша дар ҳамун мавзеъ гирифтум, пас гашта пеши ту омадум. Бин, ин ҳамун ояте ҳаст, ки айна такуну юдрикум алмавт. Дар куҷое ки набошед шумо, марг шуморо албатта меёбад. Вала тадри нафсун биайи арзин тамут. Дар кадом сарзамин шумо ҷона таслим мекунед, шумо ина намедонед. Ин ҷавон агар медонист, ки ҷони ӯро дар ҳамун Чин мегиранд, ӯ ба Чин ҳаракат намекард, ҳамун назди падару модари худ меистод. Локин инсон намедонад, худ ба пеши аҷала давон давон чӣ кор мекунад? Меравад. Як ҷавони дигар буд, мегӯяд, доиман дуо мекард: Аллоҳумма ғфир ли ва ли малаку шамс. Худоё, маро و ملائکه آفتاب را خدایا مغفرت کن. دائم میگه دعاش همین بود. البته ماهتابم به خود ملائکه های دارد، شمالم به خود ملائک دارد، رزق رسان خداوندم که باشد خدمتگارهای و ملائکه ها هستند، آفتابم به خود گرداننده آفتابم خداست، لکن این هم به واسطه ملائکه ها می شود. میگه دائم دعا میکرد که خدایا مرا و همین ملائکه که وابسته به همین آفتاب است همین را مغفرت کن. دائم میگه دعاش همین بود. باره میگه همین جوان دعا کرد که ای خداوند همون ملائکه آفتاب چی خوب میشود که مرا به نزد خود برد تا که من از همون بالا یک عالم زیبایی تر نظر کنم. میگه این جوان ملائکه همون آفتاب امر کرد، فرمان داد خداوند که این جوان دائم در حق تو دعاگو هست و این مطلبش همین است، من بنده خود هیچگاه ناامید نمیکنم، این جوان گو به نزد خودت بیار. ایره صاحب دقایق میگوید، میگد وقتی که ملائکه آفتاب میگد راز دل این جوان اجرا کرد و آوردش، میگد بر بالای همان آفتاب، این جوان میگد از این ملائکه آفتاب پرسان کرد که ای ملائکه آفتاب چی خوب میشود که رفته همین عمری مرا پرسان کنی که چی مقدارش مانده است. میگد این ملائک نزد همون ملائک صاحب همین موت ملک الموت آمد و گفت فلانی جوان گفت عمرش چند باقی مانده است؟ گفت وی عمرش گفت بسیار طولانی است، بسیار دراز است. گفت چی مقدار دراز است؟ گفت اگر تا وقتی که همون جوان آمده در همون کرسی تو نشیند جان او را خدا قبض نمیکند. این ملائک میگه گفت الحال در کرسی من نشسته است. گفت نماینده های من خواه جان او را قبض کردن. بین نماینده های من جان او را الحال قبض کردن. یعنی خداوند ببین که دعا میکنی خود بر جایی که مرگ لازم است به همون موضع میره، در همون جا جان تو را میگیرد. یک سحر از برنامه شارقه که یک ساعت موعظه میکنن با زبان فارسی، در همون جا یک مرد یک عجیب حکایه کردن، اونم میخوام همین باعث موضوع ما و شماست. میگد این حادثه در من رخ داد. یک روز میگد من به طرف ریاض میگد بلیت سمالیات داشتم، خواستم که طرف پایتخت همون ریاض برم. در همین حالت میگد یک برادر قدردان داشتم، نزد من آمد گفت همین بلیتی که تو داری همین را بر بلیت من عوض کن، بلیت من 2 ساعت بعد است، من بسیار مشغولم، یک کار دارم که بی نهایت ضرور است، التماس همین را عوض کن. میگه آمده عوض کردیم، او کس در جای من رفت، من بلیتی او را خریدم. وقتی اونا پرواز کردن میگه در نیمه راه بودن که سمالیاتشون ترکیش شد. بین سمالیات اونها گفت ترکیش شد، همین بلیتی که من در همون باید که پرواز میکردم، همین آمد آدم آمده است از من زاره و تولقتی همین بلیت از من خرید که من سراستیمتر هستم، من کار دارم، من مشغول هستم. ها مرگ بین چگونه میکشه انسانه. رفت میگه در بین ترکیش شد، اونا همگی همه هلاک شدند، من در قدرت خداوند باز هم تسلیم تر شدم. چی روز از روز مرگ ای آدمی زاد، چی روز از روز مرگ ای آدمی زاد، نسازی چون از آن روزی تبه یاد. چرا در غصه آن غم نسوزی که چشمی خود به سقف خانه دوزی. نفس در غرغره حال دیگرگون، تو دانی و خدا حال ای جگرخون. غمی جان خوردم ای غفلت آهنگ، مزن در شیشه ایمان خود سنگ. حضرت مولوی میگوید دائما در یاد مرگ باشید، مرگ هیچگاه از پیش چشمتان دور نبینید. رسول اکرم حدیث را میگوید که خرج رسول الله صلی الله علیه و سلم الی المسجد، یک روز پیغمبر خدا به سوی مسجد میگه میرفت، فاذا قوم یتحدثون و یضحکون، نگاه کرد که همه امتش در قد راه یک جمعیت کلان شدند و چه مسئله را بلند بلند گپ میزنند و یضحکون میخندند. رسول اکرم میگه نزدیک شد، گفت اذکروا الموت، گفت ای مردم، گفت اینقدر بلند گپ میزنین، اینقدر بلند میخندین، اذکروا الموت، موت یاد کنین، مرگ یاد آوری کنین، اذکروا هازم اللذات، شما ذکر کنین، یادآوری کنین همان چیزی را که لذت نعمت ها را میشکند، یعنی الموت، موت بسیار ذکر کنین، شما نخندین. لو تعلمون ما اعلمو، در دوام چی گفتن پیغمبر؟ اگر گفتن شما ای قوم میدونستین آن را که من میدانم، لبکیتم کثیرا لضحکتم قلیلا، اگر شما آن چیزی را که من میدانم میدانستین، هر آینه شما گریه را بسیار میکردین و خنده را کم میکردین، آن چیزی را که من میدانم. لو تعلموا البهایم ما اعلم من الموت، رسول اکرم میگه اگر حیوانها میدانستند که مرگ چی هست، با آن منزله که فرزند انسان به مرگ شناس است میدانست به چی منزله هست، ما اکلتم منها لحما سمنا ابدا، پیغمبر خدا گفت اگر از مرگ آن چیزی را که شما میدانین حیوانها میدانستند، شما از وجود این حیوانها گوشت روغنی دار را نمیافتین، گوشتی که در او قبط روغن باشد اون گوشت شما از تنه حیوان نمیافتین، در صورتی که اگر همین حیوانها میدانستند که سختی مرگ چیست و مرگ چیست. لما خلق الله تعالی الموت حجبه الله من الخلائق بألف ألف حجاب. صاحب دقایق از نام پیغمبر خدا روایت میکند، میگوید که وقتی که خداوند همین مرگ خلق کرد، این مرگ خودش مخلوق هست، مثل چگونه ای که ملائکه ها را خدا خلق کرده است، مثل همین ملائکه ها را خلق کردنش همین مرگ هم خلق کرد. وقتی میگه خلقش کرد، پیداش کرد و او را میگه پس هزار هزار پرده پنهانش کرد و عظمته اکبر من السماوات والارضین، چنان میگه همین مرگ کلان بود، چنان کلان بود که حتی میگه زمین و آسمان کلانیش بر او برابر شیده نمیتونست. همتا میگه خداوند یک مخلوق بی نهایت کلان خلقش کرد. لا یدرون مکانه ولا یدرون ما هو فقط یسمعون صوته من کل حول. صاحب دقایق میگه یگان ملائک نمیدانست که این چی هست و مکان این در کجا هست، فقط آوازش میشنیدن که میگه داد میزد، فریاد میزد، فریادش میشنیدن، لکن نمیدانستند در کدام مکان است و این چی باشد، چی وظیفه را اجرا میکند، اینش نمیدانست. تا وقتی چی؟ تا وقتی که آدم خدا خلق نکرد. وقتی میگه آدم خدا خلق کرد، این مرگ میگه فرمایش داد که بالای همین تمام مخلوق من پرواز کن. وقتی میگه مرگ که پرواز کرد، همه این ملائکه هایی که خلق شده بودن همگی میگه از هوش رفتن. بعد مدتی میگه خداوند باز در مکان خودش همین مرگ قرار داد و گفت یا عزرائیل قد سلطتک علیه. عزرائیل گفت این مخلوقی که دارم ایرا نامش مرگ است، من بالای این مرگ تو را مسلط گردانیدم، تو بالای این غلبه میکنی و این از آن تو هست. عزرائیل حیرت ماندن، گفتن به ای قوه آخذوه. خداوند گفت این بزرگی را بین، کلانی را بین، قوتی را بین، با کدام قوه من را میگیرم؟ در نزد قدرت خداوند اینا که مخلوق خداوند که بودن هیچی نبود. گو عزرائیل گفت نزدیک بر او شو، او سکون میکند، او سکوت میکند، او به تو رام میشود. وقتی میگه عزرائیل که بر او نزدیک شدم، در حال میگه سر پیش من تعظیم کرد و محتاج بر من شد. از اون روز اعتبارا این مرگ در دست کی رفتید؟ در دست عزرائیل رفتید. عزرائیل میگه وقتی که او را من مسلط بر خود گردانیدم و او را محتاج خود گردانیدم با امر الهی، میگه این موت از جانب خود به سوی خداوند فریاد زد، پروردگارا ایذن لی حتی انادی فی السماء والارض مرة. میگه همین مرگ به سوی خدا چی گفت؟ گفت خدایا، گفت من کو مرا کو تو غلام این عزرائیل گردانیدی، من میخواهم که یک فریاد در بین آسمان و زمین بزنم. خداوند گفت که اجازت از برای تو، فریاد بزن. میگد این موت چی گفت؟ این مرگ چی گفت؟ انا الموت الذی افرق بین کل حبیب. من همان مرگ هستم که جدایی میدازم بین دو دوست، دو رفیقی که با یکدیگر سخت رفیقند. بالای یک تش وقتی که من میایم این رفیقی اینها از بین نابود میشود. انا الموت الذی افرق بین کل المرأة و زوجه. من همان مرگ هستم که بین شوهر و بین زن جدایی می اندازم. انا الموت الذی افرق بین الآباء والابناء. من همان مرگ هستم که بین فرزند و بین پدر داغ میگذارم. من همان مرگ هستم. لا یبقى احد حتی یذوق منی. میگه در آخر این مرگ چی گفت؟ بر همه شما خبر میتم که هیچ کس در دنیا باقی نمیماند تا آن زمانی که اگر از من لذت نبرد، تا اگر من بالای او نیام و این سختی جان بالای او اگر روانه کنیم، او از دست ما نجات نمییابد.